إذا السلام عليكم ورحمة الله إخوتي الطلبة، مرحبا بكم في هذا الفيديو اللي غنشوفو فيه واحد إكزرسيس ديال إي سي إم بي سي 3. دونك في هاد إكزرسيس غادي نشوفو فيه ديبول إل سيري إر سي باراليل. دونك عندك إل سيري إي إر سي باراليل، واحد الشيما هي إل سيري إر سي باراليل. دونك عندك واحد الكورون هنايا إي، ملي وصل هنايا عندك واحد النود هنايا تفرق فيه، عطالك اي ان اي ان اي 2. دونك عندك هنايا لا طونسيون سينوسويدال، عطالك هذيك شحال كتساوي يو دو تي سينوسويدال اللي كتساوي يو راسين 2 سينوس اوميغا دو تي. لا بروميير كيسيون قالك exprimer L en fonction de RC oméga et oméga pour que le dipôle AB, le dipôle AB, ok, le dipôle AB soit équivalent à une résistance pure R équivalent. من بعد قال لك exprimer R équivalent. دونك يا اخواتي الطلبه عندك لو شيما هي هذه، هي رسمناها هنايا، هي ا بي. دونك نحسبوا دابا زد ا بي ولا ار ولا زد ا بي اللي هي ار ايكيفالون. اوكي ها هي. دونك زد ا بي ولا زد ايكيفالون كتساوي زد ال، اوكي، بلس عندك ار اوسي سون اون باراليل. دونك كنديرو اونتر بارونتيز زد ار باراليل زد سي. اوكي دونك كتساوي هذه زد ال شحال كتساوي؟ هي جي ال اوميغا. دونك اخواتي الطلبه هادو درناهم في الفيديوهات السابقين. لامبيدونس ديال l'inductance L هي جي ال اوميغا، والامبيدونس ديال لا ريزيستونس هي ار، والامبيدونس ديال زد سي هي 1 سور جي سي اوميغا. دونك الى عندكم باراليل كنديرو هاد القاعده، دونك ار ملتيبلي بار 1 سور جي سي اوميغا بلس ار بلس 1 سور جي سي اوميغا. دونك الى درنا حسبنا هادي غنلقاو فيها ار سور ار سي جي سي اوميغا بلس 1. انا هادي هي جي ال اوميغا. دونك بما ان عندنا l'impédance هي sous la forme nombre complexe، دونك غنديرو لي نومبر غيال بوحدهم ولي نومبر ايماجينير بوحدهم. دونك نكملو. دونك هي جي ال اوميغا. دونك في هذه الحاله اش غنديرو؟ هذه غادي نضربوها في لا كونجوغي. دونك شنو هو لا كونجوغي ديال هذا اخي الطالب؟ هو ار، هو ان موان ار جي سي اوميغا. يا خواتي الطلبه في هذاك في نومبر كومبلكس، دونك عندك الى عندك اكس بلس ايريك، دونك لو نومبر، دونك لا كونجوغي نتاعو اللي هو كنرمزي بحال هكا هي اكس موان ايريك. اوكي دونك الى عندك مثلا اخي الطالب، دونك اخي الطالب بامكانك ترجع الفيديو السابقين ديال لي نومبر كومبلكس باش تعرف هادشي. دونك الى عندك اكس بلس ايريك، فهمتي هكا. دونك الى بغينا دونك الكونجوغي نتاعو، دونك كنديرو شنو هو الكونجوغي ديال هذا؟ هو اكس موان ايريك، كنضربوه في التحت وفي الفوق وفي التحت، كنضربوه في التحت اللي هو اكس موان ايريك فاكتور اكس بلس ايريك. اوكي دونك كتساوي اكس موان ايريك عادي. دونك اذا حسبتي هذه اخي الطالب غتلقى فيها اكس كاري بلس ايريك كاري. دونك هذه بحال هكا غنديرو لهادي. دونك هذه دونك غادي نضربو هنا في الفوق في واحد ناقص كما كنشوفو هنايا ايريك. دونك اكس زائد ايريك المرافق نتاعو ولا كونجوغي نتاعو هو اكس موان ايريك. دونك هذا دونك لا كونجوغي نتاعو هو ان موان ار سي جي اوميغا. اوكي دونك هذا في التحت غنلقى فيها ار سي اوميغا او كاري بلس 1. دونك كما درنا هنا، دونك كتساوي اخي الطالب، دونك كتساوي دونك اذا حسبتي، دونك اذا حسبنا هذه، دونك لا عندك دابا جي، شوف اخي الطالب عندك الجي هنايا وعندك الجي هنا، دونك نديرو لي غيال بوحدهم. لي غيال هنايا هما هادو 1 بلس ار سي اوميغا او كاري بلس 1 نعملو بالجي، غيبقى لك هنايا ال اوميغا موان R au carré c'est oméga sur 1 plus R RC oméga. دونك هذه يا اخي الطالب، دونك هذه لقينا فيها زد ايكيفالون ولا زد ا بي بحال هاهي. دونك اش قالك قال لك هنا، اش قال لك؟ قال لك هنايا زد قال لك بور كو لو ديبول ا بي سوا ايكيفالون ا ريزيستونس équivalent donc à la résistance pure. Donc pour que AB, donc pour que AB soit équivalent
a une résistance pure R équivalent, il faut que donc اش كيعني هذا الشرط بأنه هذا بأنه لو نومبر ايماجينير كيساوي زيرو صافي يعني أنه إل أوميغا موان R au carré سي أوميغا sur 1 plus RC أوميغا يتيكال زيرو صافي. واش كيعني عاوتاني بأنه كيعني كذلك بأن R équivalent كتساوي لو نومبر ريال اللي هي R sur RC أوميغا au carré plus 1 صافي. دونك فالانطلاقة من هذه غادي تلقى فيها ال شا كتساوي أخي الطالب، دونك تلقى فيها ار سي سور، دونك إلا جبت هذه أخي الطالب دونك تلقى فيها 1 بلس ار سي أوميغا، دونك تسامبليفي بأوميغا تلقى فيها هذه، دونك أخي الطالب هذه تلقى فيها حيت قال لك لقى ليا ال أون فونكسيون ديال ار سي أوميغا صافي. دونك من بعد جالي في السؤال من بعد قال لك كالكولي ال ساشون كو R est égal à 100 oméga, C est égal à 100 sur 3 microfarads et oméga est égal à 400 radians par seconde. Donc نحسبوها هذه نحسبوها أخي الطالب. دونك تلقى فيها دونك إلا حسبتيها هذه بي كيسيون بي، دونك تلقى فيها إلا حسبتيها أخي الطالب تلقى فيها 0,2 هنري. اوكي. وإلا حسبتي إيغ إيكيفالون حتى هي حسبتيها أخي الطالب إيغ إيكيفالون غتلقى فيها 36 أوميغا. دونك اش كاينه في لا كيسيون 2 déterminer l'expression du courant circulant dans la bobine ها واحد الكيسيون. من بعد قال لي calculer sa valeur efficace efficace. Donc l'expression du courant circulant de la bobine هو I، نحسبوها I هو le courant circulant de la bobine هو I. اوكي هو I. دونك أخي الطالب نحسبو أولا هاد لو كورون، من بعد نحسبو لو كورون إفيكاس. دونك عندك لو كورون سيركولون دو لا بوبين شحال كيساوي، دونك يو دو تي، دونك كنعرفو بلي لا لوا دون يو دو تي كتساوي شحال ار إيكيفالون فوا اي دو تي. اوكي ار إيكيفالون دونك يو دو تي كتساوي ار إيكيفالون اللي هي زد ا بي فوا اي. اوكي اي دو تي. دونك نكملو اخوتي الطلبه. دونك اش كاين هذا، دونك شحال كيساوي، دونك سكي امبليك بانه اي دو تي شحال كيساوي هي يو دو تي على ار ايكيفالون. دونك يو دو تي على ار ايكيفالون ونعوضو هذه. دونك راه عطاوها لينا في المعطيات، ها هي اخوتي الطلبه هي يو غاسين دو سينوس اوميغا دو تي. دونك نعوضوها، دونك هي يو غاسين دو سينوس اوميغا دو تي. اوكي دونك ار ايكيفالون، دونك ار ايكيفالون اللي هي هذه اخوتي الطلبه، دونك هي هذه دونك اذا درناها هنايا دونك تكون عندك دونك ار سور ار سي اوميغا بلس ان. اوكي دونك اي دو تي est égal U racine de sinus oméga de t. اوكي سور دونك غتكون عندك هنا في الانفيرس ديال هذه صافي. دونك غتكون انفيرس ديال دونك غتكون عندك هنا ار وغتكون عندك هنا ملتيبلي في ار سي اوميغا بلس ان الانفيرس. دونك هذه هي دونك كتساوي اي دو تي، دونك اي دو تي كتساوي هذه. دونك اخي الطالب كم تساوي اي افيكاس حيت قال لك هنايا في السؤال كالكولي سا فالور افيكاس اي سون ارغيومون.
entre parenthèses on donne U est égal à 180 فولت. دونك أخي الطالب كم تساوي إي؟ نعلم أنه إي في كاسون جينيرال كم تساوي؟ هي إي ماكس سور راسين دو. هذه قاعدة أخي الطالب. و إي ماكس هنا كم تساوي أخي الطالب؟ إي ماكس كم تساوي إي ماكس هنا؟ واخا نديروها كاع. دونك دونك إي ماكس هي دونك إي ماكس هي هذه. أوكي إي ماكس هي هذه كاملة. دونك كم تساوي أخي الطالب؟ دونك تلقى فيها دونك سور راسين دو. دونك غنمشينا راسين مع راسين غيبقى لك هذا النيت. دونك U sinus oméga de t entre parenthèses RC au carré C au carré oméga au carré plus 1 sur H sur R. Ok, c'est ça. دونك هذه دونك إذا حسبتيها أخي الطالب دونك إذا حسبتيها غتلقى فيها 5 أمبير. هي efficacité كتلقى فيها 5 أمبير. 5 أمبير. دونك أخي دونك السؤال الثالث exprimer les différences de potentiel UAD et UDB. دونك فين هو UAD؟ UAD UDB. دونك نجيو كاع نديرهم في هذه AD. دونك AD UAD. دونك UAD كيفاش غدير؟ تكون بحال هكا UAD. اوكي UDB هكا UDB. مزيان. دونك نحسبوهم كاع. نحسبو UAD. دونك UAD كم تساوي؟ دونك UAD de T تساوي ZL. هيا من A حتى ل D كتساوي ZL فوا I de T. I de T دونك I de T هو اللي داز فيه جو كون. دونك إيتيغال ZL شحال كيساوي GL أوميغا فوا I de T لأن ZL هي GL أوميغا. دونك علاش درنا إخواني الطلبة ZL هنا؟ حيت UAD فيها غير لابوبيني فيه بوحدها و ZL نتاعها هي GL أوميغا. نعوضو دابا. دونك جي ال اوميغا اي دو تي كم تساوي؟ راه حسبناها. دونك اي دو تي دونك هنايا اخواتي الطلبه كم تساوي لافاز هنايا؟ لافاز كتساوي زيرو. فهمتي؟ حيت علاش؟ حيت ما عندناش جي هنايا، ما عندناش هذاك لابارتي ايماجينير هنا. اوكي دونك هنايا هذه كامل كم تساوي اخواتي الطلبه؟ دونك لافاز دونك هي شحال كتساوي اي دو تي نتاعها. دونك اي دو تي هي اي راسين دو اوكي اكسبونسيال جي اوميغا دو تي. صافي اي جي اوميغا دو تي. دونك جي اوميغا دو تي. دونك هادي دونك U AD de T كتساوي دونك إلا بغينا نحسبو نحيدو هذا جي ال أوميغا كيساوي هي اي ال أوميغا. دونك سينوس لا اي ال أوميغا راسين دو دونك اكسبونسيال جي اوميغا تي. دونك شنو هو جي ال اوميغا؟ جي ال اوميغا كنعرفو حنايا في لي نومبر كومبلكس بانه اللي عندك زد كتساوي مثلا اي بحيث ا سوبيريور زيرو. دونك لارغيومون ديال زد الا عندك ا سوبيريور زيرو كيساوي بي سور دو. اوكي مودولي دو بي. هادي قواعد ديال نومبر كومبلكس مودولي دو بي. ولكن عندك ا inférieur à 0 كتكون موان بي سور 2. دونك اي الاوميغا سون بوزيتيف. دونك لارغيومون تاعها يكون بي سور 2 دونك بلس بي سور 2. دونك نديروها كاع بالسينوس حيت عندنا في المعطيات هنا عندنا بالسينوس. دونك كتكون هنا بالسينوس. دونك ايتيغالا اي ال اوميغا
J de sinus أوميغا دو تي بلس بي سو دو. دونك لافاز أخي الطالب هنايا ديال أ دي شاك كم يساوي، لافاز هو هذا، هي بي سو دو. صافي. أو أ دي إفيكاس كم يساوي إخوة الطلبة، أ دي إفيكاس كنعرفو شنو هو، هي إي ماكس أو ماكس سور راسين دو. دونك أو ماكس كم يساوي إخوة الطالب، دونك أو ماكس كم يساوي هنايا ديال أ دي هي إي إل أوميغا راسين دو. دونك ولكن أو أ دي إفيكاس كيساوي أو ماكس سور راسين دو. دونك غيبقى سور راسين غيبقى ليك أخي الطالب إل إي أوميغا. صافي. هذا دوك دابا دوك لقينا دابا أو أ دي، لا طونسيون ديال أو أ دي. دابا نلقاو لا طونسيون ديال أو دي بي. دونك دابا نشوفو لا طونسيون أو دي بي دو تي. صافي. دونك أو دي بي دو تي واخا بلاتي، أو دي بي فين هي الشيما، ها هي أو دي بي دو تي أخي طالب. أو دي بي هي هذا عندك اون باراليل. دونك اش دونك اون باراليل فوا اي دو تي. دونك هي زد ار باراليل زد سي فوا اي دو تي. صافي. دونك كيساوي، دونك إلا حسبتي أخي الطالب هذه حاول ديرها. دونك غنختصر القاعدة. دونك المهم دير فيه، دونك دير فيه ار مضروبة في ان سور جي سي أوميغا سور ار بلس جي سي أوميغا اي دي تي. عرفتي أخي الطالب علاش درنا هذه، لأن زد ار باراليل زد سي اون باراليل. دونك باراليل دونك هذه الطريقة. صافي. دونك يتيكال نكملو كاع. دونك يتيكال هي ار سور ار سي أوميغا بلس ان و اي دو تي. اي دو تي كم تساوي اي هي اي غاسين دو اي ماكس نتاعها اي غاسين دو اكسبونونسيال جي اوميغا دو تي. صافي. جي اوميغا دو تي. نكملو. دونك او دي بي دو تي. دونك او دي بي دو تي كيساوي، دونك هي ار اي راسين دو سور سور هذا دونك اخوتي الطلبه هنايا باش اش غنديرو هنايا، غنديرو في اي ماكس. دونك عندك هنايا جي هنايا، دونك جي ار جي سي. دونك غنضربو هنايا في هذاك في نديرو الموديول نتاع هذا، الموديول نتاع هذا. دونك عندك هذا. دونك اخوتي الطالب اخوتي الطلبه لاحظ جيدا شحال كتساوي ار جي سي، شحال كتساوي هنايا ارغيومون ديال هادي مثلا ديال ار اي جي راسين دو سور ار جي سي اوميغا بلس ان كم تساوي اخوتي الطلبه. كنديرو هي ناقص ارك طونجونت ديال ار سي اوميغا. دونك لارغيومون نتاع او دي بي في هاد الحاله هي شحال، هي ناقص ار سي اوميغا مقسومه على واحد، مقسومه على واحد. صافي. هي كنشدو هذا، الا كانت في المقام كنديرو ناقص ار سي اوميغا على واحد على هذا اللي هي كتساوي ناقص ار سي اوميغا. صافي. دونك لارغيومون ديال هادي حيت هادي عندنا كتساوي هادي. دونك لارغيومون تاع دونك كنديرو هذا نديرو لارغيومون تاعها. دونك لارغيومون ديال هذا هي ار سي اوميغا بلس ان او كاري، ولكن هنا في اكسبونسي جي اوميغا دو تي. اش غنديرو هنايا؟ لا هنا اخوتي الطلبه هنا غنديرو فيه ارك طونجونت. دونك غنديرو ارك طونجونت اللي هي شحال كتساوي، هي طونجونت موان. دونك ارك طونجونت هي دونك طونجونت موان زان، طونجونت موان زان. ارك طونجونت هي طونجونت موان زان ديال ار سي اوميغا.
دونك في هذه الحالة إخوتي الطلبة U D P efficace كم تساوي؟ هي إغ هي يو ماكس سوغ راسين دو. اشنا هي هذه كاملة كتسمى يو ماكس، وكنعرفو بلي يو افيكاس كيساوي يو ماكس على راسين دو. دونك راسين غتمشي مع راسين، غيبقى لك إغ إي سور راسين إغ سي أوميغا. أوكي، إغ سي أوميغا بلوس أن. دونك أخي الطالب حيت قال لك هنايا كالكولي إلا حسبتيها غتلقى فيها 300 فولت. إغ عطاها لك، إي راه حسبناه ديجا. دونك أوميغا راه عطاه لينا، هما المعطيات 400. إغ هي 100، سي 100 سور 3 ميكروفاراد تحولها للفرد، ضربها في 10 10 على بويسونس موان 6. صافي ولا تحسبها. و لافاز دي بي في هاد الحالة أخي الطالب كيف يساوي لافاز دي بي كيساوي هو هدا، هي طونجونت موان زان ولا ارك طونجونت موان زان إغ سي أوميغا. دونك أخي الطالب إلا حسبتي غتلقى فيها 53.13 دوغري. دونك هادشي. دونك من بعد نشوفو دونك هادشي اللي طالبين لينا. دونك من بعد غادي قال لك هنايا كيسيون 4 déterminer les intensités du courant. Donc les intensités du courant, I1, I2 circulant respectivement dans la résistance et dans le conducteur. من بعد المهم قال لك هنا يحسب لي I2 T، ها هي I2 I1 I2 l'expression تاعو. وقال لك هنايا on déduire leur valeur efficace et leur déphasage par rapport à la tension entre A et B. Faire l'application numérique. Donc نحسبو I1 ونحسبو من بعد I2 صافي. دونك عندك هنايا دونك 4. اولا نحسبو لو كورون. دونك لو كورون I1 de T صافي. لو كورون I1 de T نحسبوه. دونك عندك هنايا دونك I1. دونك اول حاجه فين هي I1 de T؟ I1 de T هي هادي I1 de T هي كاينه في UDP. دونك UDP كتساوي هنا في هاد الحاله زد R فوا I1 de T صافي اللي هي R. دونك UDP كتساوي R فوا I1 de T صافي R فوا دونك سكي امبليك بأنه I1 de T كتساوي EDP de T sur R. دونك هذا حسبناه ديجا صافي ونعوضو. دونك I1 de T كيساوي EDP راه حسبناه. دونك حسبنا إخوتي الطلبة. دونك يساوي دونك لقينا فيها لافاز ديالو إغ سي أوميغا طونجونت موان زان نتاعها، و إي ماكس نتاعها هي هادي. دونك نعوضو ها إي ماكس وهذا نحولو للسينوس. عرفتي علاش؟ حيت عطانا في المعطيات السينوس صافي نحولو للسينوس كيما عطاونا هنا. نخدمو دونك هي إي راسين دو. دونك سينوس أوميغا دو تي ناقص طونجونت موان زان اللي هي أرك طونجونت إغ سي أوميغا sur H sur هذا راسين. دونك إخوتي الطلبة عندك شوف غتكون عندك هنا إغ. دونك إغ حيت عندك هنا مقسوم على إغ. دونك يكون عندك في الدرس هنايا 1 زائد
RC أوميغا أو كاري. دونك غادي نحتسب R. أوكي نحتسب R غيبقى ليك I racine de sinus أوميغا دو تي ناقص طونجونت موان 1 RC أوميغا sur racine 1 plus RC أوميغا 2 au carré. دونك قالك هنا إفيكاسيتي فين هو دونك فهنا أخي الطالب كم يساوي إي أن إفيكاسيتي إي أن إفيكاس. هذا شنو هي هادي؟ راه إي ماكس هادي كامل إي ماكس. دونك إذا بغينا إفيكاس هي هادي مقسومة على جوج سور راسين دو. دوك غتمشي راسين دونك يبقى لك إي سور هذا. دونك إي إفيكاسيتي كنعرفوها هي إي ماكس سور راسين دو. هذا كامل شنو هو؟ هذا كامل راه إي ماكس. أوكي دونك إذا بغينا إفيكاس نقسموها سور راسين دو غيبقى تمشي راسين مع راسين يبقى لك راسين 1 بلس ار سي أوميغا أو كاري. وغتحسبها غتلقى فيها 3 أمبير صافي. تلقى فيها 3 أمبير. ولا فاس فهنايا اش كام تساوي لا فاس حتى هي خصك تحسبها أخي الطالب. هي هادي نيس دونك هي ناقص طونجونت ار سي أوميغا. المهم غتحسبها تلقى فيها 52.13 دوغري. هي هي حسبناها طونجونت موازن ديجا راه حسبناها. Donc voilà أخي الطالب. Donc c'est la fin de ces exercices. ديال d'épaule L serrée et RC parallèle. Donc merci de votre attention et bon courage.